کارے کن، ایدی ایمبولینس ءَ فون کن اور اے لاش ءَ راہ دے پوسٹ مارٹم ءِ واسطہ۔ جی سر۔ شما بروئے ایشی ءِ لوگ ءَ، ایشی ءِ لوگ والے جست بکنے کہ شمارا کسی سرا شک ایں یا ایشی ءِ کسی گونا دشمنی بوتا، و شری ءِ سرا تحقیقات بکنے تاں، چیا کہ منا تسلی بخش رپورٹ لوٹی۔ ہاں، بدے حالاں، چے رپورٹ ایں؟ سر، من باز جست پرس کتا، اے باز شریفیں مردمے بیتا۔ شانی لوگا سگریٹ پروگرامے بیتا، اشیا سگریٹ شاپنگ کتا بیتا۔ من وہدے آئی ءِ لوگ ءَ شتاں، ایشی ءِ لوگ والا انچو گروگ ءَ اتاں، من تیز منی بھی در کپت۔ راست گوشئے، دز یا ہونی وتی مطلب ءِ واسطہ ہون و کن آ رو، بلے آئی نہ سوچی کہ آ میت ءِ لوگا چونیں قیامتے کیت۔ افسوس۔ من گوشاں، انسانیت بالکل ختم بوتا۔ ہیلو، چی؟ جونے کپتا؟ کجا؟ آؤ، شرے منی پیداکے، شرے۔ تو کارے کن، ایمبولینس ءَ فون کن، و برے منی گونا۔ سر، ویلچر اپشی ءِ ٹیرے پدا۔ سر، آ لاش ءِ کرا بھی ہمے پد۔ منی خیال ءَ اے مجرم لاشاں کاری رکشہ ءِ سرا ادا دور داں۔ او سر، انچو بیت کن۔ بیت کن۔ شما یک کارے کنے، ایمبولینس ءَ توار کن و اے لاشا بھی برے پوسٹ مارٹم ءِ واسطہ۔